الله والحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. إن من بين أخواتها بدخول اللام في معمولاتها تليالت بلنات متقاباو كأرات نقر عند لاي تبلوال ሶስቱን አልሳልፈን አራተኛው ላይ ነው ያቆምነው። والرابع على معمول الخبر كلاميቱ ምትገባበት ነገር የኢነ የማዕሙሏ خبر ላይ ትገባለች አሉ። بشرط تقدمه على الخبر አይሆን معمول الخبر بخبر كإن خبر من በማለት شرط አሉ በመቀደሙ شرط لم خلاصا لازم نميلو تصحب الواسطة معمول الخبر والفصل واسما حل قبله الخبر فلذي معمول الخبر كخبر بهلا كمتع يرقال بتام كأن من هنا بتام يرقال فلذي بشرط تقدمه على الخبر عن شرطها ولم يكن حالا معمول الخبر ደግሞ حال ካልሆነ ነው حال ከሆነ ማትገባም ማለት ነው ላሚቱ وصلاحية الخبر لدخول اللام عليه ሌላው شرط እንግዲህ معمول الخبر ከخبሩ መቀደም አንድ شرط معمول الخبر حال አለመሆን ሁለት شرط እንደገና خبሩ ደግሞ ለምን صالح መሆን አለበት አሉ نعم ላምን የሚቀበል መሆን አለበት ትናንት ያሳለፍናቸው ነገሮች አላቸው ማዲ ከሆነ ሙተሰሪፍ ከሆነ ቀድ ካልገባችበት ምን አይገባበትም ብለን ላም አትገባበት ስለዚህ ማዲ ሆኖ ሙተሰሪፍ ሆኖ ቀድ ያልገባችበት خبر ከሆነ ማዕሙል الخبሩም ላይ ምን አይሆንም ይያልን ላሚቱ አትገባ ምክንያቱም ዓሚሉን ነው የሚከተለው ማዕሙል ዓሚሉ የማይቀበል ከሆነ معمولم عاملي يقبل ملنا من هنا على يقبل ملال طيب مثال شرط الاموال لو سيامتوا نحو ان زيدا لعمرا ضارب انغدي ان سمان يازج ان زيدا ضاربون خبروا نبر ايه عمرا يميلو يضاربون من هنا نعم معمول ስለሆነ متوسط اسمعنا خبروا محل طالقا ስለገባ لا ما سقبتن إن زيدا لعمرا ضارب يتشالال وإن في الدار لعندك زيدا جالس يدقمو إن في الدار خبرانه جالس زيدا منو هنا سموا هنا سموانا السامكاكل ما نقبع خبروا قبع سلذي لعندك የማን ማዕሙል ነው ይያልን ነው خبرዋና ስሟ መካከል እኮ ገብቷል ምንድነው ማዕሙል የጃሊሱን خبر ነው ይሄ عندك የሚለው ظرف من ተለጠለው በጃሊስ በخبرዋ ነው የخبرዋ ማዕሙል فلو تأخر عن الخبر የመጀመሪያው شرط بشرط تقدمه ያለውን محترز ሲያመጡ لم يجوز دخولها عليه دخول اللام على المعمول አይቻልም من يبالن يمثل نحو إن زيدا جالس عندك علك يا هون عنده يمان معمول نو يالنا يجالس تأخر ومتع كأنه بتأم من هنا يالنا يا شباب لا ميتون لما سقبات راق على أي قبام طيب كما لو كان مع تقدمه حالا ألقى قبط سالم تقدمه سابقا كخبره حال كهنم عندما يتشال أو الخبر غير صالح للام يتشال لامتون ما يقبل سيهون لامتون عندما تقبابته نحو إن زيدا راكبا يأتيك ونزل يا شباب إن سمان يازج خبروا محلنا اسموا محل ما نقبتو نبر معمول الخبر يأتي معمول قبتو نبر لكن سيقبا من هنا قبا نعم حل هنا قبا حل ميبالو نقر نقر لصاحب الحال عند صفتنا ميبالو
جاء زيد راكبا ما لك يا شباب لزيد بلفظ እንኳን ሲፈት ብለን ባናعربው በማዕና ምንድነው ነው ምን እየተወሰፈ ስለዚህ አሁንም እዚህ ላይ ይሄ ራኪበን ያለው ጣልቃ እንኳን ቢገባ በለፍ ያው ሲፋ ከመውሰፍ ስለማይቀር ظاهر اللفظ ቢያበቁት እንኳን በማዕና ወስፍ ስለሆነ እንደተአخረ ነው የምናየው ይሄ ራኪበን ያለው ከማን በኋላ እንደመጣ ነው የሚታየው ከሷሂብ الحال ياتي ሚለው ውስጥ ፋይል አለ ከሱ በኋላ ከየቲ በኋላ እንደመጣ ስለሚታይ ማዕናን እንደተአخረ ስለሆነ ላሚቱ አትገባበትም አሉ ሐል ከሆነ وان عمرا خالدا ضربه ይሄ ደግሞ ምን ተخلف ያለበት ምክንያት ነው እንትን ነው ምሳል ነው ان عمرا سمعنا خالدا يخبروا معمول ነው የضرب ضرب سلام ይሄ ማዲ ሆኖ متصرف ሆኖ ቀዳል ገባችበት ምን አይቀበልም ብለን ላም አይቀበልም ስለዚህ የሱም ማዕሙል ምን መሆን አለበት ላምን አይቀበልም ቢቀደምም መሐልም ቢሆን ላም አይገባባ ሊገባበት ان عمرا لخالدا ضرب ይከለከላል አሁን ባለው ሚሳል ብቻ ነው ማምጣት የሚቻለው አሉ ስለዚህ ቅድምም የቀራውት ቤት አለ እዛ ላይም ጠቁመዋል ከአራት አንድ ነገር ላይ በመግባት ላመል ابتداء بإن تليالت ليلوች ላይ አትገባም وهذه اللام تسمى اللام المزحلقة بالقاف المزحلقة تنشراتتش ማለት ነው أو بالفاء مزحلفام تبالال لمن لأنها الداخلة على المبتدئ نبرت قالوا لام الابتداء فزحلقت مع إن للخبر إن قاست متى ወደ خبሩ ተንሸራታ ነው አሉ ለምን كراهه اجتماع حرفي تاكيد ትናንትም ተቆም አድርገዋል ሁለት ተاكيድ ከእነ በኋላ ቀጥላ ብትመጣ ወይ ደግሞ ከእነ በፊት ለእነ ቢባል ወይ እነ ለቢባል ሁለትን حرف التاكيد ምን ማድረግ ያስይዛላሉ በአንድ መሰብሰብ ስለሚ አሲዝ መሃል ላይ ሌላ ፋሲላ አምጥተው አንሸራተዋት ነው طيب ليلا حكم دقمو وصل ما بذي الحروف مبطل إعمالها وقد بقى العمل إلى صاحب الخلاصة الصنع دقمو سيستمرون وتتصل ما الزائدة بهذه الأحرف الستة فيبطل عملها نزاهن يسالفنا تشو سدست حرف وجلاي ጭማሬ ሆነች ማ ተገባና የነዚህ የስድስቱ ሁሉ አህሩፎች ስራ ምን ይሆናል ይበላሻል አሉ እንግዲህ ዛይዳ ብለዋል ልብ እንላለን ሌላ ማ መውሱላ ማ አለች እሷ ከሆነ ስራዋን አታበላሽም ራሷ ስም ትሆናለች ለነዚህ ለስድስቶቹ አሩፍ መስደሪያ ከሆነችም አታበላሽም ዛይዳዋ ብቻ ናት ካፋ ተብላ የምታበላሽ ለምን ስራዋ ለምን ተበላሸ ለሚለው لانما እቻውን የገባችው መዛኢዳ قد ازالت اختصاصها بالاسماء በስሞች መለየታቸውን እነዚህ ስድስት ፊደሎች ወይም ፊደላቶች አስወግዳዋለች አሉ فوجب اهمالها ለዚህ ሲባል ኢህማሉ ምን ሆነ ይያሉ نعم ግድ ሆነ እንግዲህ የሚሰሩም ይኖራሉ وجب اهمالها بالنظر الى الاكثر አምስቱ ላይ እንደዛ ነው አይሰሩም ተብሏል ስድስተኛዋ ወይ አንዲቱ እሷ ወደፊት እንደሚመጣልን مسراتها ميچالال ولهذا تسمى ما هذه كافة كما زائدة ان لكن لعل نزل يمتغباو ما كافة تبلا تطرالچ አሉ لكفها لما كلكلوا ما اتصلت به عن العمل سوا غبتابت የመጣችውን حرف كسرا ስለምትከለክል መልካፋ ትባላለች وتسمى ايضا المهيئة الزجاجي مالتنا مهيئة لأنها هيئت هذه الأحرف للدخول على الأفعال إذا بفيت بمن يتليونات قبل النبي بالأسماء بالجمل الاسمية نبه كما ستقابع يعني اختصاص بلا شكنا فهيئتها للدخول على الجمل الفعلية كما أنها تدخل على الجمل الاسمية سلزه ملكافة كسرى مكالكالوان كاين ملكافة تبالالي ይሄን ማዘጋጀቷን ካይደን መልሙሃይያ مثال نحو انما الله اله واحد
እንግዲህ እቺ ኢነ ናት ይያሉ ነው ኢነማ የምትባል ሐርፍ አለች እሷ አይደለችም እቺ ሐስር ምናምን ተጠቅማለች የምትባለው እሷ አይደለች ኢነ ነበረይ ኢነ ላይ ምን ገባባት ይያሉ ነው መዛኢዳ ገባች ከለከለቻት ጁምላው ያው ሙብተዳና ኸበር ሆኖ ቀረ አላሁ ሙብተዳ ነው ኢላሁን ኸበር واحد نعت الإله الآية 71 بعد 100 من سورة النساء مثال لإهمال إن المكسورة ودخولها على الاسم أو جملة اسمية نوعهم ونحو قل إنما يوحى إلي الآية 8 بعد 100 من سورة الأنبياء قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد سلزها هونيتشي إن لا ما قبائنا جملة فعلية لا يقباج يوحى فعل ماضي مغير صيغانه إليه يجعل مجرور بيوحين تلتلا أنما إلهكم يا بماني هنا نعم مصدريان نطلع يكرم سم منصبنا خبر مرفوع يكرال نجي مالتنا سلزة أنما إلهكم إله واحد جملة لا أنس إلهنا لا يوحى نائب الفاعل هنا أنما إلهكم من ملا مثال لدخولها على الفعل ونحو أنما إلهكم إله نعم لأن ونحو أنما إلهكم إله واحد الأنبياء الآية 8 بعد 100 مثال لإهمال أن المفتوحة ودخولها على الاسم إلهكم إله ومثال دخولها على الفعل نحو أفحسبتم أنما خلقناكم عبث أنما خلقناكم الآية 15 بعد 100 من سورة المؤمنون قديش أن أتكرم يالنا شباياتش إن جملة لنا متاتكرر يتشنيو أدقمو ياو عملوا أنقوان بيكر منو أيكرم يالنا شبا مصدر يالنا تو أيكرم سلزة عامل سيكدم قدم يالنا ونقاهن من الناس سرالت ما مقبتا ያለው إن أن የሚባልበት ዋጅብ የሚሆንበት ጃኢዝ የሚሆንበት ምናምን የሚሆንበት እንዳለ ነው የሚጠበቀው ስለዚህ فحسبتم ለዚህ እንግዲህ أنما خلقناكم معمول ነው تصدوا مسد مفعولي حسبتم ስለዚህ خلقناكم ላይ ገብታ መጣይ ونحو كأنما زيد قائم እንግዲህ ቁርአን ላይ አላገኙም ለከአነ مثال لإهمال كأن ودخولها على الاسم لو زيد مبتدا قائم خبر جملة اسمية لا يقبتا مهملة هنا متى ومثال دخولها على الفعل نحو كأنما يساقون إلى الموت على السادسة من سورة الأنفال كأنما يساقون فعلنا نائب الفاعل نوه يساقون من سلزه جملة فعلية لا يقبتا مهملة هنا متى ما سلقبات جبات ونحو لكنما زيد قائم مثال لإهمال لكن ودخولها على الاسم زيد مبتدا እንግዲህ قائم خبر معناه ምንድነው ብለናል لكن ማዕናቸውን አይሰቱም ያ ሸባብ ማ ብትገባባቸውም ከማዕናቸው ምን አይሆኑም ነው ምንለው አይወጡም ኢስቲድራክ ተሽቢህ ምንድነው ተወቁዕ ተረጂ ምናምን የሚባለው ነገር እስ እንዳለ ይሆናል ومثال دخولها على الفعل قوله ولكنما أسعى لمجد مؤثل هذا انجدي ولكنما بلو وما لا يسقبات لكنما أسعى لي أسعى فعل مضارع مرفوع فاعله أنا جملة فعلية لي قبتها متى قبله ولو أنما أسعى لأدنى معيشة كفاني ولم أطلب قليل من المال ولكنما أسعى لمجد مؤثل وقد يدرك المجد المؤثل أمثالي نو بيتو يلالو كذهبا في تعالى بيت عمدتو يزه دمو تمام وقد يدرك المجد المؤثل أمثالي طيب እኔም መጓዘው መንቀሳቀሰው ለትንሽ መዒሻ ቢሆን ትንሽ ገንዘብ ይበቃይ ነበር ብዙ አልፈልግም ነበር አለ እኔም መጓዘውና መንቀሳቀሰው ሸረፍ ሙአሲል ለሆነ ሸረፍ ነው እሱን መጅደን ሙአሰልን ደግሞ የኔ አምሳያዎች ያገኙታል ደርስበታለሁ አገኛለሁ ሲል ላኪን ማ ስለገባችባት ካፋይቱ ዛኢዳይቱ ሙህመላ ሆና ጁምላ እስም ፊዕልያ ላይ ገብታ መጣይ ونحو لعل ما زيد قائم
مثال لإهمال لعل ودخولها على الاسم زيد مبتدا وقائم خبر ومثال دخولها على الفعل قوله لعلما أضاءت لك النار الحمار المقيدة لعلما ملو يصدر مجرشان نصف صدره أو بعد صدره أعد نظرا يا عبد قيس لعلما أضاءت لك النار الحمار المقيدة بيته مدفو بيتم سلزي ينورون بإتيان الأتان እንግዲህ የሚያደርጉ አሉ በዛይ እያነወረው ነው ሰውየው ስለዚህ ሻሂዳችን እኛ ለዓለ ማስለገባችባት አባአት فعل ماضي ነው ታኡድ علامه التانيث ነው النار فاعل ነው በጁምላ ፊዕልያ ላይ ገብታ መጣች ናር እንግዲህ ዋነታ ናት ብለናል ነወይራ ተብላ ተሰገራለች ያን ዘመላህ ላይ ያሳለ እና አባአ طيب متعدم مادم هنا يتقمطال بلوال اضاء አሁን متعدي ሆነው ከተጠቀሙት اضاءت نعم لك النار الحمار مفعول به ነው ያልን طيب ስለዚህ ለሁሉም አምስላዎች አመጡ ኪማ ገብታ ሁላቸው ሙህመል ይሆናሉ እዛ ላይ ወቀዱ በቀል አመሉ ይላሉ በቀድ ያመጣሉ ለሁሉም ነው ሁሉንም አምጥተው ሲያበቃ ወስሉማ بذي الحروف مبطل اعمالها وقد يبقى العمل ሊቀርም ይችላል በቀል ይላሉ ይሄን ማለት ሁላቸውም ላይ ነው ለይተ ብቻ ላይ ነው እንግዲህ ሹራሖችን እዛ ላይ ማየት ولا يستثنى من هذه الاحرف قالوا صاحب الشرح الا ليت ከነዚህ ከስድስቱ ما ከገባች በኋላ ተሰራለች ተብሎ استثناء የሚወጣ የለም ለይተ ብቻ እንጂ አሉ فيجوز فيها الاعمال ليت لاي ما سرات ይቻላል አሉ لانها لم يزل اختصاصها بالاسماء باتصال ما بها الا እንግዲህ ቺማ من اسمائها من الناس ብለናል ያሰበ مل مهيئه ነበር እነዚህን ሐርፎች በጁመል እስሚያ ከተለዩ በኋላ ወደ ጁምላ ፊዕልያ እንዲገቡ አዘጋጅታቸዋል ለይተን ምን አላረገችም ይያልን ያሰበ ለይተ ላይ መግባቷ ጋር ለይተን አላዘጋጃቻትም ለይተ ማም ገብቶባት ጁምላ ፊዕልያ ላይ ገብታ አልመጣችም طيب የለይተን ምሳል ምንድነው ያመጣልን አለፈው ላይ ያሰበ አምጥቷል አላመጣም አምሲላዎቹ አለፉት አምሲላዎች ላይ የለም ማለት نعم የለም ስለዚህ እሷ ማ ከገባችም በኋላ ምኗን ጠብቃ መጣለች ይያልን ነው በጁምላ እስሚያ ተخصص እንዳለ እንደቀረ ስለሆነ እሷ ልትሰራ ትችላለች አሉ والإهمال إهمالم ይቻላል الحاقا لها باخواتها ሌሎ አቢጤዎቿ ወነሱ አስጠግተን ላናሰራትም እንችላለን አሉ نحو ليتما زيدا قائم بنصب زيد ورفعه እንግዲህ ليتما زيدا قال كما سرات كلكلاتن زيدن سمانو قائمون خبران ليتما زيد قال نعم ما كلكلچات زيد مبتدا ነው قائمون خبر وقد روي بهما قوله قول الشاعر قولها بالطر ነበር ሴት ናት ያለችው ይባላል እንግዲህ شخص በሚለው ወይ በዛ ሐምሎት ነው ይላል ሴት ናት ያለችው ይባላል ዘርቃው ለማማ ነው ምናምን የሚሏት የብዙ ቀን ጉዞ መታይ ነበር ይባላል ሽዕሩ ቂሳ አለው ቂሳ አሽበህ بالفبركه እንግዲህ صحيح ከመሆኑ ትንሽ አስቸጋሪ ነው على كل الاحوال حده النظر ነበራት እሱን አይታ ይሄ ሐማም በአየር ላይ ሲበር ቆጥራ አወቀችው ይባላል ማወቃን በምን አወቁ ሸበካ ላይ ወደቀና ድፊት የሚሉት ነገር እዛው ገብቶ ሲቆጠር እሷ እንዳለችው ሆነ ይላል قالت الا ليتما هذا الحمام لنا الى حمامتنا او نصفه فقدي እንግዲህ قالت الا على استفتاحيانات ليتما هذا الحمام لنا ديك ليت ላይ ማገባይ الحمام كان አሰርታታለች ማለት ነው ለይተን الحمام ካለችሳ
على السراتشات لنا خبر هنا لمبتدا وإلى ليت إلى حمامتنا أو نصفه فكدي نقدي بليلا ميورا للالو بيت ليت الحمام ليه إلى حمامتيه أو نصفه كديه تم الحمام ميه كساون جمر يوصل نبرنا من قالت ይሄ የሚበረው በዚህ በጀው ላይ የሚበረው حمام የኔ በሆነ حمام جمع ነው ለኔ በሆነ አለት أو نصفه كديه إلى حمامتيه እያለች ነው አንድ አለኝ ወደኔ حمام ተጨምሮ ማለት ነው أو نصفه أو بمعنى بل أرجو ወይ بمعنى الواو أرجو ግማሹም ይበቃኛል አለት تم الحمام 100 ስንት ሆናል 100 ሞላ ስለዚህ የሚበረው حمام ليت الحمام ليه የተባለው 66 ነበር አሉ 66 ርግብ أو نصفه كديه أو بمعنى بلنات ወይ بمعنى الواو نات የ66 ግማሽ ስንት ነው የሚሆነው 33 زائد 66 ስንት ይሆናል 99 زائد 1 እሷ ዘንድ አንዳል ስንት ሆነ 100 በዚህ አይተው ሸበካ ላይ ሲያገኙት እንደዚህ ሆኖ ሌላም እንግዲህ የሚወራም ቂሳ አለ أو نصفه فقد ስለዚህ ይሄ يروى برفع الحمام على إهمال ليت الحق لها بأخواتها بلنا وبنصبه على إعمالها قدم اندالنا ليت الحمام لنا ليت الحمام لنا ليت ما هذا الحمام لنا نقديه الحمام مله ليت ما هذا أصل سموه ذان اسم الإشارة كسبوا على مذكره حمام ذا عندهنا نوم مهون منصوب كهنا محله ليت ما صرتابت حماما نلاله مرفوع كهنا دقمو محله من نلاله حمام لنا ملو خبر ስለዚህ መስራቷም على መስራቷም ይችላል ግን ይሄ እንግዲህ ኢልሃቅ ነው እንጂ በሌላ ሁለቱም ላይ ችግር አለ የሚሉትን እንልና እናያለን هذا مذهب الجمهور አያውን ያሳለፍነው የጅምሁሮች አባባል ነው አሉ እምትሰራ ማገብቶባት ልትሰራም ላትሰራም የምትችለው ለይተ ብቻ እንጂ ሌሎች ይሄንን ማድረግ አይችሉም ነው የሚሉት ጅምሁር ومن النحاة من جوز إعمال البقية قياسا على ليت ሌሎችም ማገብተባት ሲያበቃ መስራቷ ይቻላል ያሉ ኑሃቶች አሉ ለምን ቢሏቸው በለይተ ቀይሰናል فإن الإعمال لم يسمع إلا فيها كعربوች ማሰራት ለይተ ላይ ብቻ እንጂ ስላልተሰማ سماعا ሌሎች ላይ የለም قياسا እናሰራለን አሉ ومنهم من قاس عليها لعل وحدها لعلن ብቻ የቀየሱ አሉ ሌሎች አይቀየሱባቸውም ያሉ አሉ لعلن ብቻ ለምን ቀየሱ ለሚለው ደግሞ ማዕና ላይ ሙተቃሪቦች ናቸው ያጀበ ለይተና لعل ማዕናቸው ምንድነው ያለው ነገር ሙተቃሪብ የለይተ ወይ مستحيل ነው የሚፈልግባት ወይ ደግሞ ምንድነው ብለናል ما فيه عسر ነው የዛችም ይሄ ተረጂ ምናምን የሚለው ወደዚህ ወደ ተመኒ ምን ያለ ነገር ነው ቀረብ ያለ ስለሆነ ማዕና ስለሚያቀርባቸው ለዓለን ብቻ በለይተን ቀይሳለን ያሉ ማሉ ومنهم من قاس معها إن تقيسالች الباب ስለሆነች ሊሉና قال بعد شراح الألفية بعد على እንግዲህ ማን እንደሆነ ማየት ነው አልዓየን لا يصح القياس في شيء من ذلك አሁን ተባለው ላይ ምንም قياس የሚባል ነገር لا في جميعها ولا في بعضها قياس አይቻልም قياس مع الفارق ነው ሊሉና لبقاء اختصاص ليت بالاسم دون غيرها ይሄ قياس ምን ይባላል ለይተ ማም ገብታባት ጁመል እስሚያ ላይ መخصص እንዳለ ነው ሌሎቹ ደግሞ ከገባችባቸው ይሄ ተخصص ምን ሆነባቸው ቀረ ፋሪቅ እያለ نعم ፋሪቅ እያለ ምን አረግ መቀየስ አይቻልም ይሄ የጅምሁሮችንም አባባል ያበላሽባቸው ምክንያቱም ጅምሁሮችም ቅድም ምን ብለዋል ለይተ اختصاصا بالجمل الاسميه እያለ قياسا او الحاقا لها على اخواتها من ما رجال እንችላለን ብለው نعم على ما ሰራት እንችላለን ለምን ስለዚህ የቂያሱ ማል ፋሪቅ ዘላ ያለ ከተባለ እዛም ላይ
ስላለ ለይተ ቢገባባትም ባይገባባትም መስራቷ ነበር ግድ የሚለው ያው ሰማዕ ተገይቷል አሉ ደሊላቸው ሰማዕ ነው ይሄ አሁን የተባለው ሽዕር ላይ حمام تنصبهم ترفعهم ስለተሰማ እንግዲህ ያው ሰማዕ من أدلتهم ነው በዛ ይመልሱ ይሆናል واحترز المؤلف بالزائدة على الموصولة يتنققت مزائدة بمالك عما الموصولان قالوا فإنها لا تبطل عمل هذه الأحرف التبلاش مالو مثال نحو أيحسبون أن ما نمدهم به من مال وبنين الآية 55 من سورة المؤمنون طيب أيحسبون ينقدي أن ما نفلقان يهون أن يالتشو إتما كفايت زائدايت عدلتشم أن الذي مالتنا راس وما لأن من دنات للنل سمنات لمحل النصب نمدهم ملو سلاوانو بهن من مال بنمدهم من تلتلال نسارع من الجملة يا لأن من هنا نعم ها خبر في محل الرفع خبر هل تكلكلت متشي موصولة سلونة راسها سمنا ومتوانا أو نو إيه عنا سمعنا خبروا عن إذا سدت مسد مفعولي يحسبون إذا في تما تعالى نقول النوع الثالث من النواسخ إن باب ظن ناتشو ذلا ينقول عندنا نقزي يعني ሁለት ማዕሙሎች የظنن حسبا ሁለት ማዕሙሎች ቦታ ይዘጋሉ ሊመጣልና ለዛ ላይ ደግሞ እናያለን በሰፍ وقوله ونحو قوله ولكن ما يقضى فسوف يكون እንግዲህ የሚለው فوالله ما فارقتكم قال يلكم ነው ይላል صدر فالله ምሎ እኔ እናንተን አልተለያየኋችሁም እናንተን ጠልቻችሁ አይደለም የተለያየኋችሁ ነው የሚለው ከናንተ የራቅኩት ቀላ ማለት ጠላ ማለት ولكن ما يقضى فسوف يكون الله يشاء ነገር ተፈጻሚ ስለሆነ ያው በሱ ተለያይቼ ነው እንጂ ጠልቻችሁ አይደለም ሲል አሁን እቺ ላኪንማ ምንድናት ይያልን لكن الذي يقضى ማለት ነው እቺማ የላኪን ስምናት يقضى صلانه فسوف يكون خبر عندي موصول فيه معنى العموم ስለሚኖርበት ያው ሸርጥን ይመስልና خبሩ ላይ አንዳንድ ጊዜ ምን ይገባበታል ብለና ፋ ትገባበታል ራቢጡ አይቱ ፋ እንደምትገባ ሸርጥያ ላይ موصولም አንዳንድ ጊዜ ገብቶበት ይመጣል ومثلها ما المصدريه عندما الموصول عنات ባለመከልከል ما المصدريه نحو أعجبني أن ما فعلت حسن እቺ ደግሞ አሸበብ ቅድም መል መውሱላ ራሷ ስም ትሆናለች ብለን ነው ያውኔቱ ደግሞ መስደርያ ከሆነ ምን ታረጋለህ نعم አሁን أنما فعلت እቺ أعجبني فاعل ነው أنما أعجبني فعلنا مفعول ነው ኑኑን ወልቃያ أن የምትለው እንግዲህ እቺ نعم أي أن فعلك حسن ሲዞር እንደዚህ ከሷና ከስሟ የመጣው ነገር ምን ሆኖ ይመጣል በመስደር ይዞርና ምን ይሆናል ስም ይሆናል حسن خبر أعجبني أن ما فعلت حسن أن فعلك حسن ስለዚህ فعلك حسن ነው የሚሆነው ለአዕጀበ أن ስሟንና خبሯን ይዛ ደግሞ ለአዕጀበ ምን ይሆናል فاعل أعجبني كون فعلك حسنا أو أعجبني حسن فعلك نسم يدرجال ስለዚህ ማ زائدايቱ ትከለክላለይ موصولايቱ ራሷናት ስም የምትሆነው አትከለክልም አሁን ያልናት ደግሞ ማ ባዕዷ وتخفف نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه